لو ده حالي ورسماء على الفير حالي محمود ورسماء حالي محمود ورسماء على الفير انا محل ايدها انا حاتم محمد عبد الله علي على الفير على الفير على الفير كسر صقلنا المعذر بينونها المعذر بينها ما قالوا لي في الفير هي دي ما قالوا لي ان في الفير هي ها انا لكم بعد ها ما يا قاتي انما بعد انا قدرت واحسب لي خضار تاعي سوق مك خضار بالكبيرين ما يا خضار بالكبير لا يا ايه راح كسرت انا باه يا هدان ممكن ما اكل اوكي حاليا شلو وانا جالس ارقني شال هذا الواحد يقول تري قبردان قالم اهم باي يقول تري ما حلو وير قبردان قالم بعد يقول تري هي قبر مسلم وقبر مسلم وكتاب كذا تنده هي وكتاب كذا تنده هي شيء ما حد كلا يقول تري waxaan ku yiri in arurteedii iyo arigeedii haado waxaad kale ugu tiri wax kale kuma arag waxaad ugu tiri ana ku xasuusanahayee gabadhaan timaheedii hee ma xirna miyay tiri ha ma xirna ma xirna gabadhaan waxaad tiri ma qaawana ma qaawana waxaad tiri gabadhaan surweel ma qabto ma qabto mariyahaas asturan bay qabtaa mariyahaas asturan ma qabtaa waan ina adeerta xaaliyay warkaasi aan ku sheegay ya warkaas ya ku sheegay ma qana wadana anigu xaas ma qana wixii ku sheegay ma taqaan ma laakiin dadkaas ka maqashay anigu kama maqan kala kama maqan ilaahay bay igay yaqaan wacad la haye yandu gas anigu ma soo afaafin ma soo afaafin ma afaafin okay anigu horta hore maanta maxaan ku leeyahay ka waxa ilaahay qof fulan ilaahay yaqaan ha ina adeertaan ha ree abdullah alfeer yiraahu sawa alfeer ما علاد بكرة حيسة مسيشيس قلت أنا وراء عبد الله عشرين أنا وعارف عن هاي وقنا وقينا وشو عارف عن هاي حولان ما لهين عدين كحولان أنا جا حول الهاي عدين كحول الله ريا والسماع هي ريا والسماع سريع عبد الله ما ريا والسماع هي وشو يري ما هو وياشي ما يري هي مالك وياشي وهو عبد الله أنا وعارف عن هاي حولان ما لهي عدين كحولان بيني هيا انا حقا يهدينا لسيا بين يدينا هيا حقا يهدينا لسيا هيا حقا يمكننا لسيا هيا بين يدينا هيا اوكي وحيري عبد الله يري اوو يري اوو اوو سمع اوو سمع الفير بير وسمع الفير بير ها انا كوريي الى هيبا حوكي جاكو كل شيء كل كوريي مركا يا يرا ورسمع وينا ما ما كل رأي خديتش فاضم ادم انغا كورينا حتى عبد انغا كورينا تاور سما كوريي اه ها ري عبد الله وحما هيسن وحما ما هيسن تاور سما العقل لها ما اريد ان هين سنتر هيا يبقي انت انا كرا هيا بان هاي مركا ري عبد الله مركا دنب خوله مركا هلين تاور ورسم اسحان ما وسميين مايا اوكي ما يسمعين فهمت فيري waxaa shalay ii sheegtay aabe allah uu naxariistay aabaha inuu ceel qoday ceelkii ma qoomar ayaa mitir 3 mitir shalay todoba ay u tiri ma 3 mitir la ma qoob biya ku gaaraa ba itir 3 mitir labaatan biya ku gaaraa 3 buu hada maraya ifiri ceelka hadaan ku qodo waxaad ku sameynaysaa ceelka dii la qodo ma ceelka beerta lagu raamin dadan la soo meeshan beer ba ku taala halka maasho eelku ku yaal ma beer ba ku taala ha beerta ka soo kacay waa laga qoray marka iyo biyaha u geeyay eelka iyo beerta biyaha u geeyay waa baxaya eelka waa la wada abdi la qoday abdi waa qoday anigu hadaan qodana laga qadi karo ya gunaab loo yahay hawd loo yahay wax xasil loo yahay ana u sameeyay hadaan u sameeyo ya beerta ku waraabinaya beerta ah alaf waa lagu waraabinaya waa lagu waraabinaya ma sha Allah dadka dibadda jira oo raac alfeera raaw samaha dibadda jira waa inta qof sadex qof raaw samaha barnaanka jira maxaa fartiin ugu fareysa oo leedahay waxaan ku soo diraa ilaahay baa wax soo diraa ilaahay baa wax soo diraa waa war fiican marka ilaahay wax soo diraa marka maxaa u akhbaar ma u fareysa ay wax soo diraa oo kaaliya dhulkiina dhista oo wadanka gaalada ka soo kacay ma ku leedahay qaarada ka soo kacay weelo oran haya haye abdiba imaan abdiba alaariin abdiba alaariin ana horta ina adeertaaban xaali aha heer wasama iyo heer abdullahi rag bay ahaayeen aan soo wareysanay soo fiiri
reer warsame waa rag saas reer abdullaan rag bay ahaayeen saas anagu sa gabdhaynu naha taas ma rumaysan tahay inaan gabdhan nahay inay gabdhuhu masaakiin yihiin ma rumaysan tahay inaan gabdhaha daan nahay is caawina ma rumaysan tahay ilaahay baa na caawin kara ilaahay baa ina caawin lak anagu inaan iska warqabno gabdhan nahay ma rabtaa waa rabnaa okay marka anagu gabar ahaan baan ku caawinayaa waxa weeye anagu xoolahay anagu xoolaha anagoo xaq baan ku leenahay oo anaga xaq u ayuu wax ku anaga awoow wuxuu yiri anagoo waxa yaga haddii naga siiyo cafi iyo misaabax baan islahay ma xoolihiinina waa la raadinayaa waa la iscafinayaa kowde anagoo gabdhana waa saaxiibayna saaxiibku waa ognay saaxiibku waa fiican xagga inaga daatooda xaaliya maya hadday ma qalad saaxiibku ma kan waxaan lahayna annaga xaqa iyaga annaga korinay ilaahay baa ku sii laakiin annaga ka sakow inaga kunaga korinay haye annaga xaqule haye haye ilaahay baa xaq nagule waarun marka annaga korinay reer cabdulla xaq hana siiyeen xaq iyaga hana siiyeen waa war fiican marka xaq iyaga hana siiyeen reer cabdulla waad maqlaysaan xaali waa ina maxamuud warsame calfeer reer cabdulla calfeer oo meel adduunka aad joogtaan ba waa ismaqlaysaan xaqoodii waa la siiyaa anigu kale waa bixinayaa haddana wax waa kuu dhiibi gurina waa kuu dhisayaa xaqiinina waa idin siinayaa marka anigii idinku heshiis ma noqonaynaa heshiis waa noqonaynaa xaqayga markaana siisaa ha waynay ducaynayna cafiya misaal thank you xaqayagi isalaam waa kusoo xaqiinina waa idin siinayaa ya waana heshiinaynaa markaas xaqiina la idin siiyo dad walaalo aho isjecel soo noqon mayno igu hadle waa ikugu hadlaynaya reerkayaga maka warabtaa reer warsame horta hore xaaliyay runta haddaan kuu sheego reerka anigu adigii aabbaan ka aqaanay aabbaha allaha unaxariistay allaha unaxariistay reer waa leenaha waa le waa bada waa badan tihiin wiilba hadda cagaaran jooga ciis cabdi cabdi wey cabdi cagaaran buu joogaa gabadhii kula hooyada ahayd meeda canab meeda canab baa ma dhimanta usaa noosha aniga ma aqan kamabal qaba inay noo sheegin kale lan baa noloo sheegay mid waalan baa noloo sheegtay doctor walaashiisa waala baa tir waa dhimatay naada gudibirtay dinsa naagii gudibirtay anaa la hadlayo maana dinan ba dhahduma siday waa aqanna waa qabaan waa u joogtaa miya inay u joogtaa raadinayna iyadana maya iyada waxaa la yidhi waxaad aaday xaggaayo bal magaceeda maaha boorami maya meel bay dhahay badweyne مقدشو ماذا أحب تشيغا جبوتي جبوت هيا ها جبوتي مركا ماش اللي واكل ما توا ماش هاس هاي قلت حالي يقف عانا تها وقال هذا عن قلادنا قبرني قلاديات باتها سمح سوسي إنك قلادي حدك تيدي تهاي قلادي أنا جواك تكتغناي أدوب إن هذا كذا قاقينه ولقى قلادي فريد سموه ولقى يبغى inaad xaq ku leedahay galaadi oo dad kastoo soo socda socda amxaara waxay tiraahdaa zoro zoro iyo matal bay dhahaan wacdaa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 
مرك مرد مرو كمال الله يو لكن قفكي سوور وريقبا وإيمان إياه صلا ما أراني مرك إنت أنو سوور وريقني بامبرتي كوغني يا لكن أنو قوة كرميسن هاي وأنا أنكو تشعل هاي فانت ذا أنا أنكو فرق ما أنا كان فرق ماذا فرني هاي وحوي ولا إذا مدي أحمد قري من ما تشوف أنا مدى كان إذا مدي أحمد قري وو أو إذا مدي ظهر هاي بالير محاكو هاي وا إيه خد هذا نفان استاج كفريتي ما يمحاكو هاي خش مرقيه ولا قيه ولا من دهلو ده مرد كان وشأمي تيجي فديان با تيجي يخو هذا ها تيجي هم جاي فديان وهي في لها ماشي أول أساسين وعين حقي فديه قلبه ها ماشي فديه ورصاب وقرينا أنا جي هذا قوة صعنة نبدأ كنا ويقانو حال واحد تري بالير حالي قارة ترى أنا وما قانه نبدأ واحد يقير حال واحد ترى هذا دس كجوري ما يقانو خير جوري دس كم يقانو لكن أبرينا بترى هذا بالير كورها واحد ويا خير جوري هل هي
هالجناتي هدل شرير بيشوف كده شرير إبر وعد لويشت ما كجرت فردوس فردون بالبلار ما كجرت أكوي لايين كويه فرتون بالبلار كم كجرت فرتون بالبلار كم ذا دهان بيجرت أو شريرة ما كجرت أنا ما كجرت أفكار قصص صور حالي ما كجرت هذي بس كم كجرت مدري ما كنت ما يلا بر ما يدك وسيق أنا أيضا ولقى دي كأنه مركا فجر وانهن هل يي وانهن قال لي ك قال لك كلا وريقة حرشتي هيا أيضا حرشتي قلبه حرري هواس مرك لقاله فجر وحري حرري هوا شنو تقعنا إيش أنا واركين أقول سك نقول يا حالي بعد تقعنا أنا ورجل يدانا إنه ما بقولي كرو قبل رجل يا هالكام فديا قبل رجل يا قري وعيسى يا تذكر ما يقانا نور رير قرية أنا جي مليون حالي أو الماء ذيرة وما قال هذا جلادي فدينا علعت أنا وفدينا سمها قال هذا علعت ورير بتكتور جاي لها ما عاد الله ورير أنت لوجا تورين كل جامعة تكت ما تورين كل حاجات تكت تورين كل جامعة وانا حاجة إيش جي مدة تكت وانا مل حنو ومل دل حنو دل حنو القنو لان عيد جدود حنو إبرة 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 علعت ذاك في عن ايش هذا البيئة سأسوي شو بيسي؟ ايه رعد ما عرفتها ايه رعد ده خفيها هيا وحي وفي عنتها وقالولك واقع الأساسي هدر أنحاري يبلاي يقولون ينجسوا لنبا ديبانو وحي اسمي هيا والبلاي بلاي بلاي أبو شقي سنسا لكن أنا قاوتا لنا إنا الله قاوتا لنا أنا قاوتا لنا قرية لكن واقع انتقعنا يتوا إحنا حرنا إنا ما يا دقال لا قلم ما يا ما يا دقال معهن وتكوارسينا وهجاتينا كنت أشجعينا على أن هاي تذكر هرجري ما يقان يانا لوسقة شامي أنا وددها أنا ودد حمين تذكر سوري وينين ما ندك ما شاء الله قلت هذا كلام هيا واحد من هرجري وأنا حياتي ودنك قال هذا كعشي هدنا ودنك هذا يقع له هيا مركا وحن كعسنينا وحن كعسن هاي أنا نروح له وحيدنا سيسا إذا كورا ورسماء أنا قرر عبد الله أذن كرر عبد الله أنا قرر عبد الله وأنا نرى ورسماء حوله هذي بحنا أنا وديار بانها ديار متى إن الله أنت غير عبد الله أنا والله الله يا غير عبد الله وربنا ذين شقيا حالي كان يفرضها نرى ورسماء على فير غير عبد الله على فير ولا قاعد شيكت أنا روحي واكيت شافتي سموك نفتي إيه كنانة أنا روحي يقول وحبان ترسني حالنا وحبان ترسني سا حالي غير ور عبد الله وأنا غير ور سما حق وذي كنتان أنا وحبان ترسني وحي قد بقى عمري قنيا وأنا جي حالي محمود ور سما على فير وشوقنا مقالة الجلادي ألعد قبل كوردير يا أنا قول شوقنا أو قبل غير قرية كنا ما يقان الرجل هذانا هاي، تذكر الرجل ما يقان لكن أنا هاي براينا الرجل قمنا حالي أنت ده لازم تقانا، وقر أنا صام قابنا مرتا حالي وقر قبل سرق أنت ده ليجي هاي، الرجل يا عوالي افتقي على وقر يا سنتر افتقي على إنبارها يا ها إنبار على إنبار إنبار هو سمعها ها غير عبد الله وقر يا سنتر إنبار يبغى وقر يا سنتر أيه ما حلنا يا عين أنا عارف منهم بقى لأن لك قبله أو تيجي لك قرية سنتين أو تيجي تيجي يلا أنا بارحية ها لك قرية سنتين إذا كان قاطع أدين كان قاطع أرين عبد الله أرين عبد الله على فيرة أرين عبد الله على فيرة ها هي بس لك قرية سنتين أنا سال لو بشر فحق ماهن حق ماهن أرنتها أنا قلنا حق بين كل خنت إلا شيبه هنا لا يستبح له وصح ولا رسيه ولا رالها يبغى السماء فرالها ماذا حنا راسلها راسلها يا دوني أنا ما قلصا، الدوينه هم ما قلوا، لا أنت الدوينها، حقوق الآدمية،
خير ورسمة قرية ري عبد الله أوتي قرية هكو قرين شرين أوه يا عبد الله كان لقود الأسوأ قرية سيدة أو كاس مدك عليها أوه يا عبد الله الله ونحرس الله ونحرس السبع نص شيخ متى اللي دلنا بلاي تين بلا بدين شيخ لكن أو كاس سجع سكرها أوه يا بارها ورسمة أو كاس ورسمة لها شو عزبي سلاي أوكي أنا جي ها سوق لي سال شكله قرين نقدر أحبه نقدر أحبه أنا غير قرية أو كأي شيء غيرنا أدينكو ريع عبد الله بحنسة آه عبد ما يلي ما أقشي وبحنينا ما أقشي ها أدينكو وما ينكوده حال حقي أنت با وبحنينا لو ريع عبد الله هذا إلكم أكمل وأقولناها ما كان حق أس بحنه سهشين مين وهشين أو ده وده شيء منهن أو هل ملك مسا وده شيء سرينا حاوى عبد الله واحد لقوا عند عوتي أيده هشيا حيت رأيض ما يغنى كل شيء ما يغنى كهلي أنا قمر خاطي وحن كهلي ولا اللي أنا قاعد يذكرني قال ما قال الله هيدي أنا قال هي عنيسة هو عبد الله وحي الله من حريسته عبد الله ورسمه هراها للي هراها يقوى للي أنا ولا أنا هروه من قاعد فيق أيها قلتك أيه أوه يبا الله من حريسته يركتك ما لي أيه كتك ويسكودي خير كودي قب قبته كتك وكتك أيه الله يبا يقوى هذا يغتس عبد الله ياوين ام اس انو ما كان افكر تبرده ما يوقف ام اس انو ام دي ام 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 اس اس ام ام اس وقبر قري وعيسى هذول اقول شيء